صباح الخير ميزامي. اليوم دونك nous sommes toujours le 29 juin 2024 ونقرا في الوطن تاع اليوم ان تيتر غزة et maintenant un véritable enfer sur terre. C'est comme إنه يورينا حلنا باب هذا الجورناليست هذا والوطن حلنا باب ما عندهاش المفتاح وقال لك ادخلوا انا قراصه ما ادخلوا اون لو سي اون لو سي صافي بارتي دان بلان هذا دو لا بار ديزرائيل من نهار لاتاك لا ريبونس تاع لاتاك تاع لو 7 اكتوبر Ça fait partie. Israël. Parce qu'il naisse. Il est ferme, je suis là. On a droit ça. Israël, ce n'est pas un pays rigolo. Ce n'est pas un pays yaka. Malgré, aïe, Yehoud, Adou, Allah, Khamji, où est-ce que tu as fait? Fais-moi la Yehoud. Mais c'est un pays sûr où il y a un chara où il dit où c'est un où il y a des stratèges qui le dirigent à partir du Pentagone. Israël n'agit pas seul. C'est un état de l'Amérique. C'est pas un pays. C'est un pays. C'est pas un pays, c'est un état d'Israël, un état des États-Unis, déjà pour le Moyen-Orient. Qui m'a les Américains, un homme d'autres États, Khardjin, l'Amérique. Ça, c'est un état qui est dirigé par des généraux, bien sûr, des officiers israéliens. Mais quelle est la différence? هم الناس ما يفهموش كالي لا ديفيرونس انتر ان امريكان اي ان اسرائيليا كالي لا ديفيرونس يا اوكون سي ان ميم بوبل سي ان ميم بوبل سي بور سا كو الامريكان يجي بايدن ولا يجي ترامب ولا يجي اكس ولا يجي تارتامبيان ولا يجي كاين حاجه اللي ما يقدرش يدور عليها ويتخلوا عليها هي اسرائيل لا سيكوريتي دي اسرائيل يديروا السينما هكا كما دارنا بايدن نو دوك نحبس لهم السلاح وانا درت لكم فيديو قلت لكم ما يقدرش يحبس السلاح لوبي جويف اللي امبورطون دون الموند اي اوز ايتازوني في البنتاغون في الـ في الـ في السينا عندهم في لا شامبر اوت لا شامبر باس عندهم بارتو هما سي با هما لي اسرائيليان سي با كيما حنا العرب دون مانيير جينيرال سو سون دي جون ما يتفاهموش مع اسرائيل سون با داكور سور سور سكيل في اسرائيل ولا جا البريمي مينيستر اكس ولا لا مي واحد ما يدور على بلادو وكاع يحبوا بلادهم وكاع عندهم لا كالوت باش تشوف ايش بدا يلبسها تو تسويت نهار راح لو سكرتير ديتا امريكان نهار راح اون فيزيت لايزرائيل لا بريمير فيزيت واش دار واش دار غير الحق اون تيريتوار اسرائيليا هبط من لافيون بس لا كالوت الاولى الدوزيام داو ديريكت للمير ديال لامونتاسيون دو ديريكت افون دالي عند البريمي مينيستر كان يستنى فيه راه عند المير دو لامونتاسيون تما مش عارفش يهضر مع الديو تاعو في التقبات دونك هادي غزة يمترون ان انفير سي سكو فو اسرائيل ترجعها ان انفير وبالعقل قلت لكم دون 5 à 7 ans
Gaza sera détruite. C'est fini. Ils permettront plus aux Palestiniens d'habiter Gaza, Naam, juste à côté. Un demain plan, c'est de rendre Gaza un enfer, parce qu'il n'a pas, il dit les pays, les 6 pays ou les 5, les réunis dit les populations palestiniennes, puis Ardon, ils auront Ijeri. Israël, elle sait travailler. Un coup, c'est une bombe, un coup, c'est les dents, un coup, c'est les médicaments, un coup, c'est خلوهم الخلعة في قلوبهم ولا يخافوا ماتوا لهم بزاف راهي 40,000 40,000 40,000 pour je sais pas 1000 dans l'attaque de Hamas il y a eu 1100 israéliens شوفوا شحال ملتيبلي وانا حكيت لكم على الدوفيز تاعهم عندهم من دوفيز من هالكن موشي دايم عندهم من دوفيز وتبقوها ونجحوا فيها ان اسرائيلي مور دي باليستينيان ولا دي عربي موتوا دوكا ايزون دوبلي ايزون كوادروبلي بيسك ماتوا 1000 اسرائيليان Normalement, multiplié par 10, c'est 10 000. Alors, 40 000, le cas palestinien. Ou mazel. Et c'est ça l'objectif de Taham. Gallon, Biden, il y a un vieux est en train de se faire. Ou il y a un vieux الشمه في فمه وقهوه وقاعد في القهوه ما يخدم ما والو ويهدر على تبون 80 سنه مازال يديريجي ها بايدن اكثر من 80 سنه مدوبلي 80 سنه وما يقدرش يمشي وما يعرفش الطرقان وما يعرفش يهدر واحد امريكا ما يهدر عليه او كان امريكا ما يقول Le président Taï, c'est un vieux, Chengreha Kbir, Tebboulgou. Khalou Dzer Ahmed Drali Sohar, il a beau bien. Dzer déjà, avec un peuple pareil, Khalou Al Drali. Les menaces Kbar, bien sûr. Andou Akoulhom. Ou Tebboul, c'est l'un des plus grands diplômés d'Algérie. Mais qu'est-ce qu'il y a là? Alors pour Gaza, c'est fini Gaza. Il y a un cas où ils se lèvent. Heureusement qu'un Hezbollah l'héraou, il dorme en peur Israël, je suis à me habsu. Mais sinon, car Gaza n'est pas là. Oui, Gaza n'est pas là. C'est fini maintenant. Ils ont compris que la survie de Gaza, c'est la guerre. Parce que vous voulez nous jeter en mer. Donc nous le voyons. او انا نقول لكم مالوغوزمون هما يربحوا علي السلام عليكم